عاوديني فتح الباب. رقمية. ها خالو. يا شو السالفة؟ يلا يلا يلا. شوف بعد بعد. لا يلا يلا. يلا خالو. شنو الحكي هذا؟ يعني شنو؟ مشاكل؟ احكي وياهم. قوم يا ما يصير خالة، شنو يلا يعني؟ يوم، ما يخالف، ما يخالف، ما يخالف. تطلعون لي توزية، طلعون لي شيء. ما لا بس احكي وياهم، بس احكي. لا لا يضربوني، لا يضربوني، لا يضربوني. لا. شنو مش شايفين؟ يعني مش شايفين مرة تركض بالشارع؟ شنو السالفة؟ يدرون بي انا فنلندي، اليوم اروح السفارة. خالو بس قول لنا شنو اللي صار؟ ما صار شيء، كل ما انا يعني انا اول مرة بحياتي اشوف هيك مظاهرات. يا لحد يسمعك خويا، سر علينا مظاهرات شنو؟ مو مظاهرات سياسية، وين رحتي يابا؟ وين رحتي؟ ما تقول لي وين رحتي؟ حبي انا كلش خفت. وانا تخربطت طبعا، شخبت شنو؟ انا يلا بس خلينا نرتاح. يلا يلا ارتاح ارتاح ارتاح. ارتاح ارتاح. يلا امشي امشي. بس خاف النبت. لا تخافين يوم، لا تخافين. يا خويا قلت لك ارتاح، مو قلت لك تسد بدرك. اقعد اقعد، احكي لنا شنو السالفة. اقعدي بس خلينا نرتاح. يابا يابا، شنو هاي بنتك سموني؟ يا بنته شنو؟ مرته مرته. اقول اكبر منه، شنو السالفة؟ مرته يمه. مرته؟ اي. خالو احكي لنا شنو القضية؟ شنو انا اقول لك يعني انت بس تعطوني شوي مجال، شوي نرتاح. شوف وجهه صار اصفر، شوف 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 كركم، شوف شوف ما يخالف. شنو السالفة؟ انا بعد وصلنا بيتنا، بيتك. صوتك غير صوتك، قلت لك لا تطلع لا تطلع، ليش طلعت؟ طلعت شنو السالفة؟ طلعت على باب الله نركض. خالو شنو طالع عماله على باب الله؟ هسه تجيك السالفة، ما تقول لي ايش بيك؟ ايش بيكم؟ ايش بيكم؟ شوف شوف بلاعيمه طقت. هسه غير يحكي، يحكي لنا شنو القضية، يحكي. مين راح تروح من ايدي على كيفك؟ شو كنتي؟ ما انا بهدى اسولف عليك. هسه وصلنا بيت اختي، بعد لا تخافين. قالت ليش قاعد يعني شنو؟ غير رجال؟ هسه غير يحكي ويريح قلبي. ايش بيك؟ انت ما تقولي ايش بيك؟ شديني معايا؟ يعني دائما تفشليني قدام اللي يسوون ما يسوون. يا شنو السالفة؟ ايش بيك تبكي؟ امي مو وصيتك بيا قبل لا اروح فنلندا، قالت لك ديري بالك علي، ديري بالك علي، هذا رسمي ترى ما عندي غيره، عندي انا وانت اثنين عندنا، شو اللي تقول امي ما عندي غيره؟ خالو بس احكي لنا شنو الموضوع يا خالو؟ خالو انا احكي لك، احنا شنو بدنا نركض من الصباح، هي طبعا الرياضة، شوف خليني احكي لك يعني نبذه مختصره عن الرياضة. الرياضة صح. في بعض الاحيان عافية، وفي ما شابه ذلك طبعا حاله نفسية، هاي الرياضة. نركض انا ومينا وين؟ طبعا الشمس موجودة، الدنيا حارة، الصبح صادفت، مو؟ دام الانسان يركض الصبح، يعني ليش يسمونه؟ ليش يسمونه يعني رياضي؟ انا مو رياضي بس متمتع بالرياضة، لان شنو؟ هناك فنلندا قدامنا ثيل ومساحة كلش كبيرة، اروح واجي اروح واجي اروح واجي وحدنا، طبعا الغربة كلها ثلج، ما حد يشوفنا، لان كل ما داخل بالشقه مالته بس ثلوج، وانا طبعا افرق الثلج، افرق الثلج ونركض انا ومين، نركض انا ومين، يعني شلون خسيت؟ هاي فنلندا، حكينا على سالفة اليوم، سالفة اليوم، شنو القضية؟ طبعا من الرياضة انا خسيت نتيجتي كثير، الحمد لله. شوف شلون جسم، شلون جسم، جسم الحمد لله، جسم كل زين، مو حتى صور ما اخذ به على جسمي. اليوم صار اليوم، احكي اليوم مو طلعنا انا ومين بدنا نركض؟ اي عيني بدنا نركض نركض، هي تركض وانا اركض، هي تركض، مرات سوينا نركض، ومرات هي وراي تركض، مرات انا قبلها اركض، مرات اثنين سوينا نركض. كان هي قال لك اوقف، قلت لها ليش؟ قالت خلينا نركض. شوف هي وقفت من قالت خلينا نركض، هم ركضت وركضت وركضت، قالت لي اوقف هذا كشك. كشك؟ خفت، قلت شنو كشك؟ انا ترى اول مرة ما عرفت الكشك، بس ما اقول لك منو قبلنا. طلع محل صغيرون يسمونه كشك. كشك ماليش؟ ما شو اسمه يبيع شو اسمه جقاير. يشربون جقاير؟ لا عصاير. لا دكتور ايش الحكي هذا؟ قولي وقفتوا. وقولي وقفت، ما هي وقفت. اي وقفت وقفت. انا شنو؟ هي طبعا رادت فيتبول. فيتبول هذا المقوي من النشط، على بعد النشط حتى نركض نركض نركض. قول جبنا اثنين. يعطي جوانح. جوانح منو؟ جوانح. جوانح مال دجاج، شنو؟ ايش بيك ايش بيك؟ بس ايش السالفة ايش بيك؟ شوف بتشها بتشها البنية. لا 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 مو بتشها، لا خلاص الشحن مالها. ايش بيك؟ بدي ايش بيك؟ اوقفي لا تسولف. طلبنا قوطتين. اي مال عصاير. شربتوا. انا خليك القصبة. اي طبعا هنا يسموها قصبه، بسوريا يسموها شلمونه. فوق غصنيك يا ليمونه، مال شلمونه ليمونه. خوش. صدق لا امد ايدي بسمه بالقطيه بدل المجاري؟ يا ليش؟ لان ما فتح المويه، شنو بها؟ هاي طج طج، مو صحيح؟ شوف ملحق ملحق، خلينا بموضوعنا. قوم قوم قوم. احكي لنا اللي صار شنو؟ انا شربت شوي، خليت كمع. مو انت كم عين خذيتي؟ مو انا كم شوي شرب دادير وجهي هيك وبال 300 واحد ورانا، بال 300 واحد ورانا. شنو؟ بال جهان واقفين ورانا. يما قل شو اسوي؟ ركضوا وراكم يعني؟ لا ورانا، واحنا نسوي اركض هم يركضون، اركض وهي تركض، اركض هم يركضون، اركض هم. شنو السالفة؟ ايش بيكم؟ شنو ما شايفين مرة؟ والصار؟ احنا نركض هم يركضون، هم يركضون. استاذ قولي لهم صار، قولي خو ما اريد احكي. صارت ضجة. ايه وين ضجه منو؟ يعني عالم ركضوا ورانا. لا انا قاعد احكي. اي يعني بدي افهمها اكثر ريرية. ريريه؟ طب بدي افهمك اكثر ريريه، شلون انا ريري انت ريريه؟ انا طبعا الصار تالي عمري بعد مرتك قامت تسميني ريري، شنو انا جبل ريري؟ جبل ريري ذاكير يابا. شوف يلا هسه احنا راح ننام وتعبانين كلش، بس ناخذ ندوش عيني وراح ننام. شرد من عندك اذا تبدي اليوم اللعبة مال برشا اياك واياك يا رسمية ما تقعديني. خوش؟ ما اقعدك. هي ايش وقت تشتغل هاي اللعبة؟ اليوم. اليوم عود ان شاء الله من تشتغل اقعدك. اليوم فوت علي الرياض. برشا برشا برشا. ويدقى بالممكة، يدقى بالممكة. يوم ترى تصرف خالو ابدا ما مقبول، لا يتلائم لا ويا عاداتنا ولا ويا تقاليدنا، ما ماخذ زوجته ولابسين تراك سودات ويركضون بالشارع، هاي هناك في فنلندا مو يمنا، يعني الصدق تفشل. عيب يمه، لا تحكي على خالك هالشكل. خاله غير يخاف على سمعة خاله. يمه هو 15 سنة هناك فنلندا تعود هيك، يطلع يوميا يركض الصبح هو ومرته، نجي هسه احنا نغير من طبعه. صارت بعد خلى روحه قاعد عمك، قضاها العطلة الصيفية علي بس نايم. البيت مقلوب قلب، ما ادري شلون جده قابل. اكيد جدي ما يقبل. اكيد. سموري شو وقت جيتوا؟ شو بيكم؟ خير. ها جدو شلونك؟ زين. هلا وشهولة شلونك؟ زينة زينة جدو. جدو هاي ايش لابس؟ مدريدي. مدريدي؟ سالم المدريدي. واليوم برشلونة يشيلون ثلاثة، لا يفيتهم لا اوزبيو ولا بيليه. جدو انت تحكي صدق؟ لا عاد اكذب عليك، ما طول هذا الكتالوني نايم بغرفتي لازم اصير مدريدي. بس جدو هذا مو حل. لا لازم ادقه. يابا مستعدة راتب التقاعد كله، الفالديز الجول مال برشلونة حتى يفلت له جول. عجيب، هاي ابويا هم مدريدي؟ وانا اقدر احكي؟ ان شاء الله تريد تحكي. بابا ما طول ابوك مدريدي انت لازم تصير مدريدي، بس مع الاسف مع الاسف ما عندك حكم على مرتك، برشلونيه على اخوها. يا بس هاي شو لها علاقة؟ مرة يعجبها تشجع البرشا. اياك شاكر، اياك وتقول برشا، هاي لبوقتهم. احنا المدريديين نسميهم البرشلونيين، أم ليه يسمونا الملكي؟ ذاك الوقت عود نسميهم البرشا. خلي ايدك بايدي، خلي ايدك بايدي ونشجع المدري، خلي ايدك بايدي ونشجع المدريدي، خلي ايدك بايدي ونشجع المدريدي، خلي ايدك بايدي ونشجع البرشيدي. شنو؟ نشجع التشريبي. شنو؟ لا يا المدريدي، المدريدي مدريدي. ايه شجع المدريدي عود يصير خير. شنو قصدك؟ نلعب والله كريم. برشلونية ما تصير للشارع. شهودة امشي نروح نحضر الغداء، وبرشا برشا برشا يتغاوى بالممشى، وبرشا برشا برشا يتغاوى بالممشى، وبرشا برشا برشا يتغاوى بالممشى. سموري انت المن تشجع؟ جدو انا اشجع العراق. شنو؟ اشتغلت الوطنيات يا بالعراق بدمنا، بدنا نحكي على الطوبه. هو انا هم جاي احكي على الطوبه، انا اشجع منتخب العراق. واني هم. شنو؟ انت لا، انت تشجع ريال مدريد، لا انتقم منك. شنو منو يا.